معزز مٿي رليء تي ويٺل ۽ هيٺ تريء تي ويٺل سڀني دوستن کي جي ايس ايم. دوستو اڄ اسين ملڪ رياض کي تان بحريا ٽائون ۾ ٽپڙ گل ڪرڻ لاء گڏ ٿيا آهيون. منهنجي محترم وڏو منهنجو استاد به آهي خالق صاحب چيو ته هي ٿورا ماڻهو بابا اصل مسئلو جن جو آهي پهريان خالي مان ڪيترو ماڻهو ۽ ٻڌايان ٿو ته بابا پنهنجا لوڪل ماڻهو اهي جيڪي پنهنجي ڳوٺ جا آهن سي ڪيترا آهن هتي بڪڪ ڪيترا آهن پالاري ڪيترا آهن خاصخيلي ڪيترا آهن. هو چوندا آهن آ مري امان لا امان مري چگها لا اهو حساب ڪتاب بابا اسين اوهان لا ڪري هتي آيا آهيون. جو مثال هڪڙو هاري ان ڪوئو پسائڻ لاء اهو جو وجهن ٿا جو پڙڪي وڌائين. هاري وٽ هڪڙو ڪڪڙو هڪڙي ٻڪري هڪڙي ڳئون هوندي. ڪوئي وڃي چيو ان ڪڪڙ چئي يار هي مالا ڪڙڪي وڌائي آهي مهرباني ڪيو چئي اسان جو ڇو وڃي وري اهو ٻڪري تي چئي هي مالا هن ڪڙڪي وڌي هاري مان ڏٺي اچي پوء اسين ڇو ڪريان تنهنجو مسئلو وري هن ڳئون پار ڍڳي پار ويو چئي اسان جو مسئلو ڪونه تنهنجو مسئلو تون وڃي حل ڪر. اتفاق سان هن ڪڙڪيم نانگ جو پڇ پسي. نانگ جو پڇ ڦٿو. هاريء جي گهرواري اٿي هنئيس ڏنگ. بيمار ٿي پئي. اوهان چئون هي بيمار ٿئي؟ هن ڪڪڙ ڪوئي هن سوپ پيار. آيو وارو ڪڪڙ جو. ڪڪڙ پسجي ويو. اوهان مائي بيمار ٿي. ماڻهو پڇڻ آيا وري چئو هاڻي ٻڪري ڪوئي مهمان وهمان کارايو ٻڪري به وئي آخر ۾ جي ڍڳي ٻڌي مائي مري وئي اهڙو اسين لنگهڻي ٿا ڪريا هن ڪوئي مائي کارائي ڇڏيا. ها اهو ڪوئي جو مسئلو اصل مسئلو جن ماڻهن جو آهي اصل جن ماڻهن لاء ته گڏ ٿيا آهيون هيڏو وڏو ميدان قسم خدا جو هن ملڪ رياض رڳو هتي جي اسٽاپ تي بيهي ته هن کان وڌيڪ ماڻهو هن استقبال لاء اچي ويا رڳو ڏسڻ لاء وات ڦاڙي ملڪ رياض آيو. خدا جا بندائو پنهنجو وجود بچايو هت گهٽ ۾ گهٽ ماڻهن جو تعداد ته هجي ها ته اسين ٻڌايون ها. هي گل حسن ڪلمتيء جو مسئلو ڪونهي نه ڪو رحمان گل جو نه ڪو سائين پنهنجو مستي خان جو مسئلو آهي نه خالق جوڻيجو جو مسئلو آهي. اسين ته اهو ان ڪوئي کان اتان ته گولي مارڻ مان نارينداسين. اسان جي پاڻ مسئلو ٿيو آهي. چون ٿا نه کير جو کاڻن. هن ملڪ جي وجود جي مچڻ کان پوء اسان جا ڳوٺ اوهان سڀني خبر هوندي. ڪراچي سنڌ جي هئي سنڌين جي دوست چيو ته اسين معنيٰ پروگرام ڪيون ٿا ته اهو باور ڪرايو ته ڪراچي سان ڪا ويهي آهي. ڪراچيء لاء اسين وڙهون پيا پر ڪراچيء جا جيڪي ماڻهو جن لاء اسين سڀ ڪجهه ڪري ميدان ۾ نڪتا آهيون. ملڪ رياض تنهنجي پيء کي طاقت آهي. اڄ آئون کلو چوان ٿو. تون ڪروڙ روپيا هڪ ارب روپيا تون برميلا ڏي ٿو صرف پاڻ کي چمڪائڻ جي لاء پر هي هتي جو ٻچو ٻچو وڙهندو مرندو تنهنجي بحريا ٽائون بنجڻ ڪونه ڏينداسين اسين ڀلي ڪهڙا به سردار تنهنجي طرفداري ڪن پر مسئلو اهو ئي آهي نه جو سائين جي ايم سيد وٽ اسين ويٺا هئاسين ته هڪڙي همراهه چيو سائين اهي ڌاريان سنڌ م اچن ٿا. چي بس ڌاريان سنڌ م اچن ٿا اوهان کي ڏيان ته جيئن اسان جو هي ٻاراڙي هوندي آهي ته مال جو هڪڙو ويڙهو هوندو آهي اتي هڪڙي مان چئي يار تنهنجي واڙ جيڪا آهي اتي مان ڀڳڙ جا پير ڏٺا آهن. چي يار ڀڳڙ جو ڏوهه ڪونه مان جو ڪتو ڦاڙي نه ته ڀڳڙ جي پيک طاقت هجي واڙ جو ڏوهه اچي تنهن ڪري هتي جا اسان جا ماڻهو ڦاڙين. ملڪ رياض ڪهڙي طاقت آهي اگر ميدان تي اچو قسم خدا جو اوهان چوان ٿو هڪڙو ڏينهن ئي سپر هاء وي بند ڪريو اچو ميدان تي رڳو ڳالهيون ڪرڻ ڪجهه ڪونه ٿيندو عملن ڪم هاڻي ته بحريا ٽائون ته اوترو اهو به دعا ڪن انٽيليجنس اسان الائنس وارن کي. جن سپريم ڪورٽ ۾ وڃي ڪري، نيب ۾ وڃي ڪري ان کي هتي 9000 ايڪڙن تي اسان روڪيو آهي. هي ته 1,05,000 ايڪڙ تي آهي. جي خالد جوڻيجو چيو ته سڄي سنڌ جي وجود جو مسئلو آهي. منهنجا محترم جيڪي دوست شروع ۾ اسان سان گڏ هئا، آئون ته نالا ٿو کڻان مون کي ڊپ ئي ڪونه، حڪيم بلوچ هي، مرتضيٰ بلوچ هي، يا سائين ڄام صاحب هي، يا منهنجو دوست سليم بلوچ هي، بابا اهي پالاري، اهي جوکيا، اهي خاصخيلي، اهي بڪڪ، اهي برفت، اهي سڀ ذاتيون جا نالا وٺي ٿو، اهي نه هوندا، اهي تو وانا وزيرستان وارا، اهي برمي، اهي پناهگير ووٽ ڪونه ڏيندا هئا. اوهين سدا سندرا ٻڌي بيٺا آهيو اليڪشن منجهه. اسان جو اثر ڏسو. گولي مار حاجي مريد ڳوٺم قادر بخش بڪڪ جي نالي سين سڀ سڃاڻن ٿا. بي ڊي ميمبر کان وٺي قومي اسيمبلي جي سيٽ اسان 1985 م جيڪو ڪهڙو ضياء الحق جو دور هو، مير نواز خان مروت جيڪو غلام اسحاق خان جو ڄانٽو هو، 1985 م اليڪشن ۾ ان کي هارايوسين، اڄ اسين يو سي جي سيٽ به ڪونه ٿا کڻون. سڀاڻ واسي اهو شرط هوندو بابا. اهي اليڪشنيون، اهي پئسا، اهي اچڻ وڃڻ واري شيء. وجود هوندو اوهان جو، پير جر اوهان جا ڌرتيء تان هليا وڃن ٿا. هينئر دوست چئون، ابا مرياسين گهوڙا.